مبروك مبروك ديش الناس قايه. عم عبد المجيد ربي ينصره ربي يحفظه، ديش الناس قايه، بارك الله فيكم. يا المراركه حنا راه ما راناش ندشنو في المصانع تاع سيدي حماري كيما نتوما دشنو سيدي المشاريع، المصانع تاع صنع السيارات او تاع صنع الدرونات او حنا سقايا، حنا سقايا بارك الله فيكم، حنا ندشنو سقايا فقط. ولكن الغريب في الامر واش هو يا خاوتي العزاز؟ واش هو يا ربي واش راح ندير ثاني؟ يا راني انتبهت خاوتي العزاز في السقايا هذه واحد الملاحظة دقيقة جدا لازمكم تلاحظوها معايا انتم كذلك. شوف سيدي حماري ديك الزليج هذا اللي مخدوم به السقاية هذه راه عبارة عن المرسوات، يعني عبارة عن الزليج طويل مرسوم فيه الزليج المغربي وتحطوا تبنات به هاد السقاية هذه. شوفوا يعني حتى على الزليجه الاخرى، شوفوا حنا نعرفوا باللي هذا الزليج في المغرب يتخدم قطعه قطعه، يعني كي يبدا يعني كي يبداو بالزليج هذا من بداية عنفوره حتى النهاية، يعني ما تلقاش الشرك ما يكونش الشرك، مستحيل تلقاه، لان حجره بعد حجره حجره بعد حجره حتى تنتهي السقايق. هنا كاين هذه واش تعطينا هذه يا سيدي حماري ديك morceau طرف كبير تاع الزليج سيراميك كبير ملصق وعليه tampon عليه الزواقه تاع الزليج المغربي. يعني بخلاصه القول ما قدروش انهم يصنعوا الزليج كما تاع المغرب، يعني يحطوا حجره حجره، لان خاصهم المعلم، خاصهم حرايفي يكون professionnel عادي يصوب سيدي كما هذيك. في الجزائر ما كانش يستناو، كان عمي تبون راهم متواصل مع واحد المغربي ولكن ما جاش، الله غالب، جاو ديبانوها بال morceau تاع الزليج لصقوها واحد تيلا واحد، عطاتنا سقاية. مبروك. منيتكم خوتي المغاربة، الزليج هذا نخدموه سيدي قطعه قطعه. الزليج هذا يطلب انك تخدم قطعه قطعه، شوفوا يعني كل بياسه تحتاج انك تقطعها وانك تراسيها وانك تصبخها وانك بزاف نتاع الامور، بزاف نتاع المراحل. حنا ما نقدروش، حنا صبيعاتنا ما تقدرش على المطرقة خاوتي العزاز. حنا فقط نعرفوا حنا نديروا الخدمة سيدي ندريمو، ندخلوا سيدي الماكينة وديرنا فوتوكوبي، هذا هو. حنا ما نقدروش نديروا الزليج كيما هذا، والله ما نقدروا خاوتي، هذه الصراحة هذا الله. شوفوا يعني راهو تخيلوا يا اخوان انه هذا القطعة هذه كل قطعه عندها الاسم تاعها خاص بها، حنا ما نقدروش نديروا كيما هذه، يعني المطرقة ولا كتراسي ولا كي العجينة، وما نعرف كيف راه تخدم العجينة تاع الزليج هذا، والله ما نعرف كيف راه تخدم. شوفوا وماشي فقط انه المشكل في مطرقه والمشكل في كيف تخدم، المشكلة مازال ما راناش عارفين الاخوان نفرزوا بين الزليج والزليج، هذا هو المشكل. يعني مازال عندنا مشكلة اننا نفرزوا بين الزليج المغربي اللي رانا نتكلموا عليه والسيراميك، لان الزليج راهو فيه وفيه. هذا في المسجد المغرب، شوف الله يبارك، شوف اعطونا رايكم. بارك الله فيك. انت جزائري؟ وهران. انا من بجاية. بجاية. قبايل، بلاد القبايل. مرحبا. مرحبا. الله يبارك. شوف انت، شوف يلا. هكا. ايه. قالك ما تقطعش بلاتي راه. بابا خويا الله المدرسة. شنو عندي انا؟ ماشي المدرسة. سكوار. والله ما كنت نستنى فيها. سميتك. بارك الله فيك. سميتك انت؟ محمد. بارك الله فيك، شكرا بزاف بزاف. شوفوا واش هدالي، قلبوا فيها la première تاعي. بارك الله فيك، ربي يعاونكم، يعطيكم الصحة، شكرا. شفتوا واش هدالي؟ très gentil، غير عرف باللي جزائري تهلا فيا الله يبارك.